سرکه سرپرست مدکمین در از اکریپیت کده که یک ایکس تسکیل کنیم. سلام علیکم با همه подписчика канали Шон ТВ و کسایی که подписчикам رسانه تماشا کردگان این الورا پیش هر یک چیز قید کردن مهم هر یک چیز دانه که ما انسانی هستیم که ما مسلمانیم اگر که بنی آدم اعضای یکدیگر است با همین خاطر وقتی که یک آدمیزاد در اعضا و وقتی که یک مؤمن یک مسلمان در یک قینه وظیفه ما حتما دست دراز کردن وقتی که خداوند یک کس به یک درد گرفتار میکنه این معنی او را نداره که خداوند تنها او را سنجیده است این معنی او را داره که خداوند ما را سنجیده است که ما نگاه کردیم ما چیکار داریم و همین خاطر برداره امروز یک اویله بنیهات کم بیزواته که برای فرزند چی شیرینه برای تبابت فرزندی خود نیاز با ما و شما داره نیاز با کسایی داره که کار میکنن نیاز با آدمایی داره که سون یک پچکه سیگارت چون گفتی گپو ایسا پارتویانی که سون یک کیفی میکردگی شما گپا درست نمیکنم که تو حقیق معلومات میتون شنیدن که بود مانندی دیدن میگن و همین خاطر با چشم اختام بینید چیزی که با چشم ما دیده شید و زیبا باورکن عشقی که عشقی خمو اما قبیده نتونستیم یک چند نمبر را پیشکش شما میکنیم خلاصتون نمبر رو حتما در کار خلاصه شما این بیمار چند قشید بیمار مثالی فرزند شما؟ مدتی 8 ماه می شود از تولد رسیدگیش او بیمار است و ما همی 8 ماه می شود که توبت میکنیم در همه بیمارخانه ها در همه نزد دکترها رفته ایستادیم او را توبت کرده ایستادیم. آجا شما میتونه بگین همین چی کسایی بود تو؟ بله میتونم. او سپس است میکروب دارد در خونش در همه عضوهای بدن او میکروب جای گرفته است. دکترها میگویند که صحت شویش دور و دراز است مدت 2 سال 3 سال یا 4 سال. ما همه بود شدمان را برای همین کودک خودمان کرده ایستادیم اما عین زمان همین در همین عین زمان نداریم همون پولی را که دیگر توبتش را کنیم. اپاجون خیلی غم نخوریم ما همین برادرای داریم در غریبی خیلی ترسن این حالت در همه میشود یکم گفتم زیقی نکنیم چیزی که ای دستی ما آمد اپاجون یاردم میکنیم انشالله برادرای غریب هم یاردم میکنه زیق نشین شفا دهنده الله فقط دعا بکنیم انشالله یکم معجزه میشود که خواهرمون نقض میشود این شرایط این کمبودی همه دایخی هست زیق نشین یکم گفتم زیق نشین خدا خودش چی غم یادداد با هم قبل انشالله با میکنه که بگیره. از همین برادران مهاجر دوردسته که در شهرهای دور زندگی دارند و خواهش میکنم التماس میکنم اگر همین دست کمکی خود را برای فرزندی من دراز کنم برایش رو دعای خیر میکنم اگر که نمیتوانم برایش دعا کنم که شفا یابد. کسایی که خطان شنیدن خطان دیدن که در چه حالت یا پیما قرار داره و فرزندی دارای چند بیماری روی هم شدگی به همین خاطر ای همه ما محتاج که از کمک پرسید خداوند میگن هیچ کس محتاج یک کس دیگه نکنه لیکن به همین خاطر کدامه که زورتون میرسه دستون میرسه انشالله که ما هم سهم خمون در همین چه میمونیم که ما
баъзан ҷода ман чикор мекунам суми ютуб ман чикор намекунам ира ман реклама намекунам дар интернет ки иншоаллоh худованд худа шоида ки мо ба чӣ корро расходиш мекунем ами суме ки мо мегирем аз ютуб худованд шоида не картае ки дидестед картаи муваффақ боина номерош калон навистагия дар экран ҳам дар писани мемонем картаи сбербанка кадоме ки метавона дастиёрӣ расонда марҳамат апара дастиёрӣ кунем хатияи чизе суми пампер суми кашаш ҳам мо мекунем суми як доруи арзонач суми як чанд гуна подгузники ки ҳам гузак шаб дар коша мемонем суми як доруе ки як қалам температураша мефурра бисёрие шумо ки тамошо доред фарзанд доред ман боварӣ дорам ки вақте ки фарзанд просто так температура мекунад хонада дили ҷигари чиқа мешавад хита мехрияд ба ҳамин хотир кадоме ки ҳастем сами хито нагузоштан як картаи намодаро ҳама шумо падроб намодагем марҳамат ба кӯмаки хито набурасед мо ҳам аз шумо илтимос мекунем ай ҳама подписчикон ҳамчун апамон чиқаре ки аз шумо илтимос кард ай ҳама бародарои муслимон ва хоҳишмандам ки фоидаи хитон каме ҳам боша бараса хуб мешавад зинда ва сарбаланди ба ҳаматон таманно дорем